بسم الله الرحمن الرحيم. أروك أبينوك أشرف مندك. أنا مي تنا برنامجي بخيرت بانا. أنا كوششنا مريك كي تنا برنامج تي. عندنا تايلاند مونا آتين كي أفتح خدمتك بعضو لكن مخلوق أفتح بعض كم جايك. تو تاف كي أو مونا برير أو أفتح أوصل أفزاي مري أو أفتح جواني غاي تا مخلوق فائدة مري. تو عندنا وردش دار دارتن مالهم برنامج كريم نظمت نديمس جوانو شاعرس سكونا برنامج كريم. وكلا وراري تالنت تسخنينا ودي كوشكينا كي موكيتنا مخلوقنا موناتينا ونا جوانين ايتا تينينا بنينا تو اندا ورت سوراب ادبنا بيدتيم ما شاء الله باز موناتي اوري جوان جوان ادیب ودي مسوني انا طريقت اسي ادیبس كيري او باز كتاب نيوچ تا كريني شاعري او نثرنا ميدانتي يفتا كارم بازو انايت ساغر صاحب انو سوراب ادار تشريفي سوني خوزدارا توننم دمو کا فائدہ فین پنو تو اسی تو گپس مری ٹرانس مری ساغر صاحب ننو می بخیر پنے تن پروگرام اٹی تو بخیر سر اچھا تینا مختصر تعارف کبو اور تینا کیرے نو مکاری مسونو نثر اور شاعری تی مختصر نوفتو کا پد والا تفصیل نیت مرک بسم اللہ الرحمن الرحیم کلا مست جناب زکریا صاحب ننا ناٹی بنا منت وارم کنم نن عزت سوری اور شرف مشخاری اور کنا پن عنایت اللہ تعلق کرا سوراب آنی سوراب نا ادبی تنظیم نا جنرل سیکرٹری ودان ادیوان تنظیم سے نوٹ جنرل سیکرٹری اور صدر مقدر گان اٹھ صنفا ارا پیڑا کارم کرن رے افتا مختصر تعارف اس کر ابتدا ٹی شاعری کرے نے او کا پت ادب نا سے صنف سے آئی کو پارتے تو آئی کو نزیہ یول ارس کتاب سخوانا چک افضل مراد صاحب ناسک تو پتہ ہے امو طریقہ گلاس پین ہائی کو کا نظر چونکہ اٹھے مکن ہے آئی کو نا علم عروض و بیران تھی خبر اللہ وقت وہ کا پتہ آستے آستے آئی کو نس کتاب بس لکھا ٹھک الحمد للہ وہ کتاب کا نا صوبہ ایوارڈ مفی انا نا پن زندہ نا ندا رسک ہے اور گدان ادب دیوان نا کنن چاپ مسک وہ کا علاوہ اسے گپ سیٹی مشاعر سیٹی بیل نسانی مشاعر سیٹی اس اوارس سنے جناب سیکرٹری تعلیم وقت نا منیر بایدین صاحب اسک تو مو کتاب یو دی پیش کری چک او کنے دایتی پارے کہ ارش ورنا یورو کاسی کا شاعری کی ایک شاعری نے کتاب ستی کا کہ تو ولا یہ دایتی پارے تے پا سردا تو آئی کو سے بیشک شاعری سرے اور شاعری مچے الگ گڑا سے ولا کنا استاد محترم افضل مراد کنے پائے کہ آئند عنایت بھی نصرہ قائم کرو تو یہ لبے کرے چک مو کپد نصرہ شروع گٹ قائم کرنے نصرہ قائم کرنے افسانہ لکھانو چک را افروز تلار پناہ تے شیخ مسلو تو افسانات دینا کتابی تہا نوٹر زندہ نہ سفر جی تو او کا پتہ اس کتاب سے کاٹا کا آپ بہتی تزیا آپ بہتی کا مو بندہ تو ارا واقعہ پیش مرے رہا یار خطر تو واقعہ تخانے کا تو افتا جوانی خوبیاں لکھے کا تو او کتاب تینا ہم تیار کریں نوٹر کا اور دس کا چاپ متا نہیں او کا پتہ 2017 اس کتاب سے لکھا ٹک میراث نہ پنٹ ارا عشائی غاتا کتاب سے سک اور کنے دا محسوس مس کہ انشاء یہ براوی دوٹ باس کم لکھانی اور کنا کتاب تو اور میرا افت کتاب انشاء یہ نہ چا مس نے براوی دا بچی اور او کا پد یمو افت میں انشاء یہ تنا کتاب لکھا ٹک او کا پد اس کاری مس کرٹ براوی خلقی کی قصہ آتا براوی خلقی کی قصہ آتا کتاب آتی چاپ ہم کریٹ عرب دات کنے قصہ خلف ہو یہ سکے یار کے ساتھ اوفتے باز تر تنا میں انترٹی موبائل ریکارڈ کریٹ اور آڈیو سیو کرن تے تو اور 300 پیج نا کتاب سمرک تقریبا 40 سے کچھ قصہ مچ کرے نوٹ اور داس اسپرنگ کاری مس شروع کرے نوٹ کہ براوی خلقی شاعری اور داستان شاعری یہ مسنوی تھی گڑا سے ملا نے کنے سلطان جلال الدین کے سے او در روز یہ خارم کنے گٹی نوٹ اچھا گڑا شاعری نن نوٹر مو قیام بند قسم جکت دوں کے پارے سے انشاء یہ آئی کو اور او کے علاوہ پین نن نوٹر مسو ننا ارا کے عام بندہ کو او دا گڑا سمجھی پس دفتہ مختصر تعارف کس کی دان تو آئی کو براوی ادب اچھی جاپان نا صنف سے تو براوی ادب اچھی اول دادے جاپانی لکھیں گے شروع کرے وہ کہاں پتہ جاپان ہم سفر کر سا تو آئی کو بسک اردو اٹھ بڑا دا اردو اٹھ شاعر اردو ہے براوی ٹی بسک براوی ٹی کلا نس اولی کو افضل مراد صاحب دارا نے مشتہ کرے ارا نا کدا گدان نا گندار کتاب نا تپن سکے او بسک وہ کہاں پتہ انشائیہ انشائیہ اسے ان دونوں صنف سے کہ نئے ارستے مزاٹی ارستے مزاٹی مفق سنجید اور استے سنجید و مفق اور آج کو نہ زیادہ بندگی مخفق اور نہ زیادہ بندگی وفق اسے اندر تحریر سے اوٹھی صرف اسے سوال اسے چونکو کلو و سارے
آي كوتي انشايت سوري تو يندا خطران ان انشايات ريكاتك تو اس انشايس ريكات كي ارا بك جا اوار بك خوافي ري تو اس تو ارا بك جا تين تو وار جنگ لگا رك بك جا تك سلا كرتا از تو ام کا بك جا تك جنگ لگا دس داف دي سلا كي تو اس سوچ اس اس فکر اس کوشش کر ماسٹر ٹی اس سکے مطلب دادے کی اس شاعر اس مریک اس ادیب اس مریک اونا سوچن تھی گھیرا مریک اور معاشرہ نہ ہر کنڈا اونا نظر مریک اور نہ سوچ اس بس کڑم بو مریک دا پار کی نہ اٹ کتاب دا ٹیم اس کا چھاپ مسون اور اٹ کرے پرس چو چھاپ منی نا کنا جن نا دا ٹیم اس کا تقریبا ایرا کتاب چھاپ مسون اور اشت کتاب کنا تیار تھو کو اور انشاءاللہ سنگتا گدان دیوان نا کوشش کریں گے زوان زو چھاپ مری رکھ اور گدان ادی دیوان دو دس کا سرکاری فنڈ سمف کے نن ودی چاپ کی صرف سنگتا ٹیم پتی نزیا تینا مد تین اٹ تقریبا گدان ادی دیوان پلیٹ فارم اشت کتاب چاپ کرین نو صحیح اچھا او کہلا وکرے مطلب اپارٹ کے شاعر اور ادیب نا کر سوچ باس کڑم مرک نی اراڑے راج سمری کو راج ٹگڑاس گندئی مری رہ آٹومیٹکلی تو او گندئی تا وارٹ نیگڑاس لکھانوس اور سوچانوس اور ولا پار کے گندئی کن تو اور گندئی تمور کننگ نہ طریقہ کرن تھی جناب گندئی کا آٹومیٹک راج ریبفس دفتن تھی نہ تھی نہ دانا جن نہ سے فطرت سے کہ ارا گڑا ہے دن دس سے بندہ سے پا دا گلی ٹکا سے فلان جگہ او پیسک اوڑے بلو نہار سے خرما سے نہ دبد کے قدرتی مجھے ڈوری کک انتے نہ جن نہ سوچ مسنی نندا سا خاص کوشش کی کہ دا معاشرہ نہ برائی کو کل راوت کوشش مار دفت ختم کی رکھ اور دا ختم نہ تنتے مفسے دفتر سے گانا عملی کارم کرنے گٹی اب فلک صرف زبانی کارم کرنے گٹی نو اگر دندہ معاشرہ نہ چونکا چونکا سے اینو دا چونکا چونکا چنا کو کم عمر رہتا معاشر سگریٹ کے شیرہ اور سگریٹ نزیہ ہم لکھا نہیں 12-18 سال نہ عمر نہ چنا دا کشن کا پک کی پتہ نہیں وہ سر چنا چونکا دیخ گلی جن دا گام فی امم نشکی کا کی نشن سے کہ دانا جندہ کمزوری آنے شکی کی یا دا دن جوان تربیت نہیں کپنے یا دور جادر معاشرہ نہ سنبھالیں کل نہ کریں تھنی داڑے استاد ٹیچر پولیس والا نف معاشرے ٹی رابط رہیں گے اور رونا کے معاشرے جوڑ کے درد معاشرہ تین تھے جوڑ دینا نہ کل نہ کوشش اندا دیں شاعر ادیب نہ کارم صرف اندا دے امو جا گئے صرف نشان دی کہ بھائی دا جاگا دا غلطی کرے انت ہونا بس تو کنٹرول کرنے گڑا نف فق صرف دن دا احساس رہے مو تیرا احساس صرف بیان کیے گا ارا مخن احساس آ کے اوت خانے کا گیارہ دک درد کر امو درد آتا امو ڈکا آتا صرف وہ مفت بیان کرنے کی بس میں پین ہو دے بس صفق اچھا مطلب شاعر داد کے بعض مظلوم مرے کو انتس خنک باقی راج ٹی اندر و بندک مرک او کہرے لٹھا نہ زور اٹ تشدد نہ ذریعہ اٹ کرے تھے نہیں تھے منفرہ یا منفر نہ کوشش کرا تو زور زبردست اچ چس مفق لیکن شاعر نہ طریقہ کرندہ دے کہ انتس خنا او لوزات ٹی خلے سادہ دی بیان کی کہ اور تینا اس تے سکونی تھی کتا کندنو نہیں حقیقت ہی یہ تندا دے کہ شاعر ہم مظلوم کون سن رکھا صرف شاعر نہ اساس مرے نہ خطرہ کوئی دک اور درداتی دکات ہونے جوان چاہے کہ تو انت تکلیف اس مرے شاعر نزی کی دریں گی کہ شاعر نہ خطرہ دے احساس پارے اگڑا دے احساس رہے تے تو نہ خطرہ اگڑا تے صرف لکھیں گے کہ نویش دتی بول دا سے مونی کریم دا نویش تنا مونی کریم ڈی سی اے سی صاحب عرفت لکھانی دفتر سے یہ نظر ثانی کے کہ دانت پائے دانا خیال تو مستفید مرے تاکہ دم معاشرہ گڑا کا علم مرے رکھ اچھا ساگر صاحب اس شاعر اس مرے دوم پارس کے احساس مرے بعض ہر کنڈا ہونا نظر مرے اور بعض گہرائی اٹھ ہم گڑائے او محسوس کک لیکن ولا راج اٹیورک کے دونوں بندق مفق گڑائے محسوس کپس اور تو گڑا شاعر نہ گڑا اٹھے مان جذبہ تک فیلنگز اک مرے رہا شاعری واپس لکھنگ نامو خبر کی اراڑے ایک شاعر نہ اراڑے کمزور مسر اراڑے اور تفیہ محسوس مس بندہ داخل نزی عمل مطلب نہیں شاعر اللہ پک پین کسرت کو سو نہ سوچ پی ملنگ دزی پین ات کی کر تو دار زی اخر انقلاب ارا کا بسنو ارا انقلاب ملکات تی بسنو من وشتا تا مخانو کا تدو ہم بسنو دی اس نہ دز دندا شاعر نہ اینو داڑا عمل مطلب بروکا وقت داڑا من ضرور مدی کر داس مبادری چونکو چونکو کس نہ ٹھیک مرو خانور تے لکھو مسن داس روپے حقیقت کیونکہ نہ سنگت مال خان کتاب سے سکا مولانا عبد اللہ سندھی نہ واقعہ سے تو مولانا عبد اللہ سندھی نے لکھا سا کہ ننا مخلوق یعنی بدماش اہمیت یہ تو اور تیرا خاندان اہمیت تفر ہو تو کہنے پہ دا سے وقت بسو نہیں بولے پہ دا وقت دا سے بسو نہیں دا سوچا کہ مولانا عبد اللہ سندھی دائی تیرا وقت نہ کرے
اور بلائد شاعر نے یہ ضرور سٹیج اتے نہ بھرے کا ضرور رنگ متے کا تو داس اندا خاطر دا ایتا کا شاعر عرف طریقے کا اوشا دیس نے ضرور رنگ متے رہے یعنی کہ شاعر نبی رحساس مرک بلکہ انہاں سوچس ویژن اس مرک بصیرت اس موٹی مرک اینو کا سیت تے بنت وہ مایوس مفک مایوس یونا اصل کنڈا رفم خلپک تو دا باز جوان ہوئی تسمس اچھا شاعری اور نثر اٹین فرق کرے شاعری نثر نکولمس شاعری اسے سانچیٹ اسے وزن اثر لکھیں گے اور شاعری تینا وزن راٹے ما اپنی شاعری پراس گڑا وہ نثر اس مرے گے اور شاعری نسی قسم سے نظم مہارا پا رہے تھے نظم مہارا وزن اٹ مرے اور بلکہ اٹھی ردیف کافی نہ پابند اور شاعری کی وزن ضروری اور علمی ہے دا وقت نہ شاعر آخ اندا خطرہ بے تکو شاعر باز من گٹی نے کہ بے وزن شاعری کے رہے بے وزن شاعری کے رکھ یا وہ بڑا بے وزن شاعری کو گڑا نہ سرو ارا شاعری وزن ٹھیک مسک بڑا وہ شاعری شاعری پانی گی یعنی کہ ارا شاعری کرے بے وزن آزاد شاعری پانی گی نا تن آزاد شاعری پانی وفاق ارا غیر موضوع نظم کتاب سے اٹھتے نا ڈاکٹر عبدالرزاق صاحب لکھانے کہ لذیات لکھانے غیر موضوع نظم غیر موضوع نظم نمود پان راٹری وزن کس لکھی پک اونا خیال اسے اوتنا خیال اہمیت خیال ترجیح تک تو شاعری کے ان پک شاعر لکھا تھا آزاد نظم میں پانا تھے وہ وزن مرے گا ٹھیک ہے سے کس بیر سرے کسے رٹ ٹلے وہ وزن مرے گا اور شاعری کے وزن ضروری ہے اور نثر کے وزن ضروری ہے پتہ رب نہ شاعری وزن اکے اور اونا خیال اوڑا پن نکا اونا سوچ اوڑا پن نکا وزن نہ محتاج مرے وزن نہ پابند مرے اور وزن محتاج وزن شاعری کرے تو او نہ سوچ و نہ فکر انت پائے گا او نہ وزن انت پائے گا تو نہ وزن پائے گڑا علم بند نہ شاعری اثر کی گک صحیح تو اچھا شاعری کرنے کن اسے مخصوص وقت اس مرے مخصوص ٹائم اس مرے کہ ہر وقت اس شاعر اس کلم ایف بس لکھیں گے شروع کی شاعری کن پارہ کہ شاعری راوڑ مرے گا اسے الہامی شاعری پارہ اور خرخل الحامی شاعری مود پارہ کہ قدرت اس سے زین شاخ اس لفظ اس اور اسی ٹس تھے تور قلم یفق پی شاعری اس کے شاعر نہ رکھ ارے چمی کو شاعری کی ضروری یا رابط پی شاعری کے اور وزن ضروری اور وزن ہیل کی داس مستنا شاعرہ کا لفظ اور داس نہ شاعرہ استاد امبازے رہنما امبازے نیٹ نہ ثورت اخبازے علم عروج نہ استاد امداس ابازے مالو قصد الوق تو داس اندہ خاطرانی ادارہ آک ملنگانو اور براوی دبٹی کل امباز ادبی ادارہ ورے تو دافتی ٹی جوانو جوانو ٹیلنٹ والو بندہ مرے جوانو جوانو استاد مرے تو اندہ اختم دافتہ کس مستمد مرے شاعری کے شاعری تو نوار وار نثر کے نثر رہتا خاطرہ براوی زبان نہ ارا کمزوری کو اوفت نوٹ کی اوفت ازیہ کھارم کی صحیح تو نم نما اردو اور براوی ارتما زبان شاعری کے مسنو اچھا ساگر صاحب ننا ماشاء اللہ کہہ رہے اسے اندنو راج سے ہر راج ٹھیک کلچر رسم ریک انہیں رسم رواج آگ مرے رہا تو دا رسم رواج اور کلچر نظیم شاعری کرے رہے براوی زبان اسے اندون زبان سے دا خطنا کلنا قدیمی گا متکنا زبان پانی گی بد قسمت تھی ہے کہ دا زبان نا ادب اکاری متا نہیں اور دا ادب چی دا زوت اس کا نن چنکو اسن ننا باوے پیرا کس خل کو رہے اور ان دونوں دونوں بندہ نن یا نینا نے قیمتی کو اسی بندہ سے نہیں پٹے تو اسے بندہ سے کھانے خبر تمک دیکھ خل کی قصہ خالی کی تو یہ دناٹ اراغاتے اناٹ اراغاتے تو اندا یہ پٹ ماما کھانا کن خل کی قصہ خل ما خا کٹا اثر پہ ہمارو بندہ بس بسنس کہ دا اسنی کن تو دا دو ٹکنے قصہ خالی فس ہے یہ پاپا بھی بنگو نقصہ جوانوں نے نکاح کر دو کسی خال خیر غریب درد پیرو سس کسی خال کر تو گھنٹہ سینا خاص پدا پہ دس دماغ کرا کار پگ مونی انت مرے کی ودا عید کرے پہ وہ سے وقت سینا نوٹا کہ جاگس مہمان مسن ٹمبلا سینا تو ہم اور اچھی پینس میں کہیں ہم مہمانی تو یہ رہا مہمان مسن تو سنو نا تو یہ تھی تٹی آیا ہمبل پر نی کسے چاو ہی پہنٹی چاو کسے بس ہمبل خلے کسس کسا ہونا چھوٹک کسا کھنا چھوٹک اندر اس کے سخل کو سو بن امبل بس سنی چائے سنی کہ نہ پن خاچن بے پینت خوب گڑ خاص پر خان خاص خاص قصہ خل کو تو تھے پارے کہ یہ ٹیما کنا ورنہ ہی بسنی کہ دونوں قصہ ارک ارک قصہ کنا سو بن شام اس کا چلیں گا نہیں چھٹتا نہیں اور واپس ہیرو شام چلیں گا نہیں تو دا مرلہ مرغنا کے ساتھ ہے اینو اس کا خان اس کتاب از نہ براوی خلقیت بٹی شاعر واقعی کی بعض مسنے اور کس کتاب دونوں لکھتا نہیں کیسے قصہ ہے وہ نہ کتاب اس مری
انت ان نم بندا قیمتی اینا رک داس نہ گن کوشش کی داس کا نہ کنا نہ میں دیاتا تھی تھی خلقی بندا کرے قصت کو سوچر ولی وقت تھی قصہ بنو کو بندا غفق سوچان پر کہ ننا را جان جوڑی نہ بیماری کو تو را ننا حکیم کو تے علاج کرے تو یہ مو حکیم اتا کہ را ننا پیراوی نہ اصل دارو کو مشتی تھی دارو پیدا مرے رہے تو اوفتا بیماری کن تو اور اوفتا علاج کن تو یہ اندا کار میں شروع کریں نو ٹھک انشاءاللہ اندا کار مت سر رہ انشاءاللہ اچھا کیڑا شہر تے نہ بینیفوس بینیفوس اس سر یا خل کیو مس سکتا کہ بنن مچے خوش کوئی تپاز مس مچ دس موڈ تا زمری شہری تو ابتدا تھی امر شاعر اس مرے اس کی اشاری کی جی وہ کا پت گلا تے اس تے سمجھ سے تو نو خدمت اگلا سمنا بند پیش کے نے کہ لکھانوٹ انعامت کنا وقت اے سنبار را دی انعامت کنا وقت اے سنبار را دے جرکو کا زیبا دستار را دے نن شیوان درین کرو مال تینا نن شیوان درین کرو مال تینا شواندا قدر ریا شوکار را دے گدانس کنازے پٹا تمشتا گدانس کنازے پٹا تمشتا اے مندر گدانان اے مندر گڈانان سنگار را دے تو ایسا غیر حنایت کنا حسد اشنگک ایسا غیر حنایت کنا حسد اشنگک کہ ہیزہ کو گارم تا زنبار ہرا دے تو باز باز سنگتا تھا مہربانی باز باز ذکر صاحب جندرا نشاری سک ماشاءاللہ باز منتوار رہے کا بس سس نہ ٹائم تے سس اور امید ہے کہ آئندہ زندگی مسکنو تو واپس ملاقات مرو تو شرمندہ مینو کک عنایت ساگر صاحب تو ملاقات مسک انہاں نوں یتو گپا تے بنگورے اور انہاں شاعری بنگورے انہاں کارم تے بنگورے اور داسکانہ مایوس افق و مزید تینا زبان کے پین کارم کرنے خواہ کر لاؤ دے مدد کمک کی مونی منت وار بہت بہت شکریہ